ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. مەن رىياسەتچىڭلار مۇقەددەم ئوسمان. بۈگۈن بۈيۈك تۈركىستانلىقلار جەمئىيىتىنىڭ باشقىنى يۈسۈف يۈسۈپ ئوغلى ئەپەندىم بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئەسسالامۇئەلەيكۇم يۈسۈپ ئاكا، ياخشىمۇسىز؟ ۋەئەلەيكۇم سالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. سىز ياخشىمۇسىز ئىنشائاللا؟ يۈسۈپ ئاكا، مۇشۇ ھازىرغىچە سىلەر مۇشۇ شەرقىي تۈركىستاندا زۇلۇم كۆرۈۋاتقان نەچچە مىليونلۇق ئۇيغۇرلار ئۈچۈن خېلى كۈچ چىقاردىڭلار. بۇنىڭدىن كېيىنكى پىلانىڭلارنى بىزگە قىسقىچە بىر ئاڭلىتىپ بەرگەن بولساڭ، يەنە قايسى خىل ئىشلارنى پىلانلاۋاتىسىلەر، شۇلارنى بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. باشتا ئۇيغۇر تىۋىدىن ئاللا رازى بولسۇن. مەن يۈسۈف يۈسۈپئوغلۇ. تۈركچىدە بۈيۈك تۈركىستانلار ئاراشتىرما ۋە گۈچلەندىرمە دەرنىكىنىڭكى باشكان ۋەكىلى. بۇ يەردە كىچىك ۋاقتىمىزدىن بېرى، 4-5 ياشىدىن بېرى مەن ئىستانبۇلدا. ئۇ كۈندىن ئېتىبارەن، ئەزىز مىللىتىمىزنىڭكى، ئۆز يۇرتىمىز شەرقىي تۈركىستاننىڭ داۋاسىنى قولىمىزدىن كەلگەنچە، ئەزىز خەلقىمىزنىڭ بىزنىڭ ئارقىمىزدا تۇرغان مۇددەتچە ۋەتىنىمىزنىڭ داۋاسىنى قىلىشقا تىرىشىۋاتقان بىر قېرىندىشىڭىز. باشتا بۇ بىز پۇرسەتنى بىزگە بەرگەن بۇ ئۇيغۇر تىۋىدىكى قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن، مىللىتىمىز بىلەن ئۇچرىشىمىزنى بۈگۈن بۇ قېرىنداشلىرىمىز بېكىتتى. شۇنىڭ ئۈچۈن ئاللا رازى بولسۇن سىلەردىن. ئابدۇجېلىل قاراقاش ئاكامغا بۇ پۇرسەتنى بەردى بىزگە، سىزدىن، بۇ يەردىكى پۈتۈن قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. شۇ پۈتۈن داۋانىڭ باشتىكى مەزمۇنى شۇ. بىزنىڭ دىنىمىزدە بىرلىك رەھمەت، ئايرىلىقتا ئازاب بار دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر-بىرىڭلارنى ياخشى كۆرمىگەن مۇددەتچە سەھىھ مانادا ئىمان ئەتكەندەك بولمايسىلەر دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ھېچبىر زۇلۇم دۇنيادا ئەبەدىي ئەمەس. ئەلبەتتە، شەرقىي تۈركىستان بىر كۈن مۇستەقىل بولىدۇ. ئەلبەتتە، شەرەپلىك كۆك بايرىقىمىز بۇ شەرقىي تۈركىستاننىڭ ساماسىدا، ئۇ ئاسمىنىمىزدا شەرىپى بىلەن كۈن كېلىدۇ، لەپىلدەيدۇ. ئەمما ئاشۇ ۋاقىتقىچە بىزگە يېگانە لازىم بولغان كۈچ، بىرلىك، قېرىنداشلىق ۋە بەرابەر ھەرىكەت قىلىش. كۆڭۈل دۇنيامىزنىڭ، يۈرەكلىرىمىزنىڭ بىر ئارىغا كېلىشى لازىم. چۈنكى بىرلىك بولمىساق، ھېچبىر زامان رەھمەت تاپالمايمىز، زەھمەت تاپىمىز. بۈگۈن قەدەر ئەگەر داۋامىز بىراز كەينىگە كېتىپ بولغان بولسا، بىزنىڭ ئەڭ چوڭ دۈشمىنى بولغان بۇ نەپسىي دۈشمىنىمىزنىڭكى بىزنىڭ بىرلىكلىكىمىزنى، كۆڭۈل دۇنيامىزنىڭ بىر ئارىغا ئەكېلەلمىشىمىزنىڭكى بىز بىراز ئاشۇنىڭ دەردىنى تارتىۋاتىمىز. چۈنكى جانابى ئاللا بىزگە بىر بولغان تەقدىرگە بىزگە مۇتلەقا بىر نۇسرەت بېرىدۇ. بۈگۈن قەدەر پۈتۈن تەشكىلاتلىرىمىز، شەرقىي تۈركىستان مائارىپ تەشكىلاتى بولسۇن، سېيىت تۈمتۈرك بەي بولسۇن، دوغۇ تۈركىستان دايانىشما دەرنىكى بولسۇن، ياشلار تەشكىلاتى بولسۇن، پۈتۈن تەشكىلاتلىرىمىز، ۋەقىفلىرىمىز بولسۇن، ھەممىسى بۈگۈن قەدەر جان بىلەن، باش بىلەن تىرىشىپ كېلىۋاتىدۇ. ھەممە قېرىنداشلىرىمىزدىن، ھەممە چوڭلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. بىزمۇ ئۇلارغا ئەگىشىپ، چوڭ ئاكىلىرىمىزغا بۈگۈن قەدەر بۇ داۋانى قىلىپ، بىزگە يول كۆرسەتكەن ئاكىلىرىمىزنىڭ، ئۇستازلىرىمىزنىڭ، چوڭلىرىمىزنىڭ ئارقىسىدىن ئەگىشىپ، بۇ داۋانى بىزمۇ قىلىشقا تىرىشىۋاتىمىز شۇ. باشتا بۇ داۋانىڭ بىزنى قىلىشىمىز ئۈچۈن ئەزىز مىللىتىمىزنىڭ مۇتلەقا ئارقىمىزدا دۇئاسى بىلەن چىڭ بىزنىڭ ئارقىمىزدا تۇرۇشى لازىم. مەسىلەن، شۇنى دەيمەن، باشتا تۈركىيەدە ياشاۋاتقان ئەزىز مىللىتىمىزنىڭكى بىر مۇنچە قىيىنچىلىقلىرى بار. بۇ قىيىنچىلىقلارنىڭ ئىچىرىسى بىرىنچىسى ۋەتەنداشلىق، ئۇزۇن دۆنەم ئىقامەت مەسىلىسى. چۈنكى بۇ ۋەتەنداشلىق بولمىغان مۇددەتچە، سىگورتىلىق بىر ئىقامەت بولمىغان مۇددەتچە، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ بىر دوختۇرخانىغا بارغان ۋاقتىدا تارتىۋاتقان جاپالىرى. ئىككىنچىسى، بىر يەردە ئىشلەيمەن دېسە، ئىش تاپالمىغان مەسىلىلىرىنى، بۇ مەسىلىلەرنى تۈركىيە باشتا شۇ، تامام، كىچىك جىھادنى قىلالماستىن بىز چوڭ جىھادقا ئېرىشەلمەيمىز. ھازىر قايسى ئۆلكىدە ياشاۋاتساق ياشاۋاتايلۇق، تۈركىيەدە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ باشتا ۋەتەنداشلىق مەسىلىسىنى ھەل قىلىشىمىز لازىم. چۈنكى بىز تۈرك ۋەتەندىشى بولغاندا راھەت، ھەر يەردە ئىشلەيەلەيمىز، ئىش ئىمكانى تاپالايمىز. ئەمما ۋەتەنداش بولمىغان، ئىشلەش ھەققى بولمىغان قېرىنداشلىرىمىزنىڭ دەردلىرىگە ئاساسەن بىر چارە تاپالىساق، بىر ئىنساننىڭ كۆڭلى خاتىرجەم، قورسىقى توق بولسا، بىز تەشكىلاتلارنىڭ ئارقىسىدىنمۇ كېلىپ، بىزگە بىر دەستەك بېرەلەيدۇ، بىزنىڭ تېخى ياخشى ئىلەرلىيىشىمىز ئۈچۈن، ياخشى خىزمەت قىلالىشىمىز ئۈچۈن بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئاشۇنداق بىزگە تۆھپە قاتالايدۇ. ئەلۋەتتە ۋەتىنىمىز قۇتۇلىدۇ. ئەلۋەتتە ۋەتەننى بىز قولىمىزغا ئالىمىز. ھېچبىر مىللەتنىڭ ھەققى باشقا بىر مىللەتكە قالمايدۇ. بۇنى جانابى ئاللاھمۇ دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى تۈركىيەدىكى ۋە ئىستانبۇلدىكى تەشكىلاتلىرىمىزنىڭ باشتا مۇشۇ يەردە ياشاۋاتقان مېنىڭ ئەزىز مىللىتىمنىڭكى باشتىكى ئىشى ۋەتەنداشلىق مەسىلىسى. مەسىلەن، بۇ، ئاللا سىلەردىن رازى بولسۇن. بۇ ئۇيغۇر تىۋىنىڭكى كۈن كېلىدۇ، ئۇلۇسال بىر شەكىلدە. تۈركىيەنىڭ پۈتۈن 81 مىليوننىڭ كۆرىدىغان بىر شەكىلدە بىر تېلېۋىزىيون ئىستانسىلىرىمىزنىڭ بولۇشى لازىم. مانا سىلەرگە ئوخشاش ئەزىز قېرىنداشلىرىمىز بار. بۇ ساھەدە، ھەر ساھەدە ئۆزىنى تونۇتقان قېرىنداشلىرىمىز بار. بۇلارنى ئوتتۇرىغا چىقىرىشىمىز لازىم. بۇنىمۇ قانداق چىقىرىشىمىز لازىم؟ بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ۋەتەنداشلىقىنى قولغا ئېلىپ، دوختۇرىمىز دوختۇرخانىلاردا ئىشلىشى لازىم. بىر ۋەتەندىشى بولغان بىر تېلېۋىزىيونچىلىق قىلىۋاتقان، رادىيوچىلىق قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ تۈرك دەۋلەت تېلېۋىزىيونلىرىدا خىزمەت قىلىشى لازىم. ھازىر بۇ دەردلەرنى كۆرمەسكە سېلىپ، بىز چوڭ دەردلەرنىڭكى ئارقىسىغا چۈشۈپ كەتسەك، بەزى نۇقتىلاردا خاتالىشىپ قالىمىز. ھازىر مەن شەخسىم تۇيۇۋاتىمەن. نۇرغۇن سەفاكۆيدە، باشقا يەردە 1 تېلېگە، 1 لىراغا، بىر نانغا موھتاج بولۇپ قالغان قېرىنداشلىرىمىز مەۋجۇت. ئەمما جانابى ئاللا بىز ئەزىز ئۇيغۇر خەلقىگە بىر شەرەف بىزگە بېرىپتۇ. ھېچبىر بىز مىللەتلەرگە ئوخشىمايمىز. بىر قوپۇپ بىر سۈرىيەلىكلەرگە ئوخشاش، باشقىلىرىغا ئوخشاش دەۋلەتنىڭ ياردىم ساندۇقلىرىنىڭ ياردىم قۇيرۇقلىرىدا بىز بولمايمىز. ئىززەت تارتقان بىر خەلق. بىز دەردىمىزنى بەزەن ئىچىمىزگە ساقلايمىز. دەردىمىزنى ئېيتالمايمىز. ھە، باشتا بۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭكى دەردىگە بىز دەرمان بولالىساق، ئۇ ۋاقتىدا ۋەتىنىمىزنىڭ ئەسلىي مەسىلىسىگە ۋاقتىدا كىرەلەيمىز. ئەلۋەتتە، بۇ مەسىلىنى قويمايمىز. ھەر كۈنى سىز بولۇڭ، مەن بولاي، يەتتىدىن 70كە قەدەر پۈتۈن بۇ ۋەتەن ئەۋلادى، شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز، ئەلۋەتتە، كېچە-كۈندۈز بۇ ۋەتەننىڭكى ئىستىقلالى، مۇستەقىللىقى ئۈچۈن تىرىشىدۇ. ئەمما ئەينى ۋاقىتتا بىر ھېلىقى گەرچەكنى مۇتلەقا ئۇنتۇماستىن، قايسى ئۆلكىدە ياشىساق ياشايلۇق، مۇتلەقا ئاشۇ ئۆلكىنىڭ بىز ۋەتەندىشى بولساق، ئاشۇ ئۆلكىدە كۈچ قاتالايمىز. ئاشۇ ياشاۋاتقان ئۆلكىمىزگە تۆھپە قاتقان مۇددەتچە بىزمۇ داۋامىزنى ئۈستۈن نۇقتىلارغا چىقىرالايمىز. مانا ھازىر سايلام كېلىۋاتىدۇ. بۈگۈنگە قەدەر بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز دائىما بۇ سايىن جۇمھۇرباشقانىمىز رەجەپ تايىپ ئەردوغاننىڭ ئارقىسىدا بولىدۇ. مەن شۇنىڭغا ئىشىنىمەن. دائىما بۇ قېرىنداشلىرىمىز بۈگۈنگە قەدەر دۇئاسى بىلەن بۇ جۇمھۇرباشقانىمىزنى دەستەكلىدى. ئەمما قولىدا بىر ۋەتەنداشلىق بولغان بولسا، بۇ سايلامدا بۇ قېتىم فېئىلىي بىر دەستەك بېرەلەيتتى. توغرا دەيسىز. بېلەت تاشلاپ دەستەكلەيدۇ. ئەلۋەتتە. بۇنىڭ ئۈچۈن مېنىڭكى ئاجىزانە فىكرىم پۈتۈن تەشكىلات باشلىقلىرىغا. ھەممىمىز چوڭ گەپ قىلالايمىز. مېنىڭمۇ ئاۋازىم بەك ئېسىل چىقىدۇ. مەسىلە گەپ قىلىش، مەسىلە زىرۋىنىڭ، تاغنىڭ زىرۋىسىگە چىقىۋېلىش ئەمەس. باشتا تاغنىڭ تېگىدىكى ئوتلارنى پاكىزلاپ، ئۆزىمىزگە بىر يول ئېچىشىمىز لازىم. بۇمۇ قانداق بولىدۇ؟ باشتا بىز تۈركىيەدە ياشاۋاتساق، تۈركىيەدىكى قانچىلىك ئىنسىنىمىز بولسا، بۇ ئىنسانلىرىمىزنىڭكى ۋەتەنداش بولۇشى ئۈچۈن، بۇ بەزى، بۇنى خاتا چۈشەنمەڭلار، بەزى ئۇيغۇرچەم مېنىڭكى كەم بولۇپ قېلىشى مۇمكىن. بۇ دوختۇرلۇق ساھەسىدە. ماڭا كېلىدۇ، مەسىلەن، جىق قېرىنداشلىرىمىز كەلگەنلەرنى مەن بىلىمەن. دوختۇرخانىغا بارىدۇ، سىگورتىسى يوق. قىينىلىۋاتقان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. تۈنۈگۈن، مەسىلەن، تۈنۈگۈن كېچە ياشىغان بۇ ئولاي. بىر ۋەقە، مۇشۇ يەردە قېرىنداشلىرىمىز بار. كىچىككىنە بىر قول كېسىلىپ كەتكەن ۋاقتىدا ئۇ دوختۇرخانىدىن بۇ دوختۇرخانىغا. ئەگەر ۋەتەنداش بولغان بولسا، يا بولمىسا بىر سىگورتاسى بولغان بولسا، ئىشلەش ئىقامىتى بولغان بولسا، ئۇ قېرىندىشىمىز ئۇدۇل كېچىنىڭ بىر ۋاقىتتا، «ئو، باشقانىم، مېنىڭ بېشىمغا بۇ كېلىپ قالدى» دەپ، ھازىر ئۇنى ماڭا تېلېفون ئاچمايتتى. نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار، يەنى ياردىمىگە موھتاج بولمايتتى. ئۆزلىرى تۈركىيەدە ئىشچى. ئەگەر بۇ قېرىنداشلىرىمىز قولىدا بىر ئىشلەش ئىقامىتى، بىر ۋەتەنداشلىق بولغان بولسا، خالىغان يەرلەردە ئىشلەپ، ئۆزىنىڭ بالىلىرىنىڭ تۇرمۇشىنى، ئۆزىنىڭ تۇرمۇشىنى، ھاياتىنى ئىدامە قىلىپ ۋە ئۇ ۋاقتىدىمۇ دەرنەكلەرگە ھەر تۈرلۈك بۇ قېرىنداشلىرىمىز ئۇ ھەر مانا ماددىي ۋە مەنىۋى جەھەتتە ئىگە چىقالايتتى. ھازىر شۇ بىرىمىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە نېمە دەيدۇ؟ ئۆزى توق يېتىپ، قوشنىسى ئاچ ياتقان بىزدىن ئەمەس دەيدۇ. بىز شۇنى تەرك قىلىشىمىز لازىم، قاراڭ. بىز ئەگەر ئۆزىمىز، مەن شەخسىمگە يۈسۈپ يۈسۈپئوغلۇنىڭ فىكرى، يا تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز تۈركىيەدە مۇھاجىر ئەمەس. ئۆز ۋەتىنىگە ئوخشاش ياشايدۇ. توغرا. چۈنكى تۈركنىڭ ياشاۋاتقان يەر يەنە بىر تۈركىي ئانا ۋەتىنىدەك بىلىنىدۇ. چۈنكى ھەممىمىزنىڭ تۈركىيەدىكى ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ 81 مىليون بۇ ئۆلكە ئەۋلادىنىڭكى كەلگەن نۇقتا، بۇ بىزنىڭ ۋەتەن بولغان شەرقىي تۈركىستان تۇپراقلىرىدىن، ئاتا يۇرتىمىزدىن بۇ يەرگە كەلگەن. ئۇلار باشتا كەلدى، بىز كېيىن كەلدۇق. تۈركنىڭ يۇرتى باشقا تۈرك، مۇساپىر، مۇھاجىر ئەمەس. ئۇ بار. ئەمما يەنە بولسىمۇ، توغرىمۇ؟ توغرا. بىزنىڭ بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى مۇتلەقا بۇ ئۆلكىدىكى قېرىنداشلىرىمىزغا ئوخشاش، بىراز ئەۋۋەل دېگىنىمگە ئوخشاش، سايلاملاردا بېلەت تاشلاش ئىمكانى، بالىلىرىنى راھەت بىر شەكىلدە، مەسىلەن، بىر ئۇيغۇر قېرىندىشىمىز ۋەتەنداش بولسا، 18 ياشتىن تۆۋەن پۈتۈن بالىلىرى سىگورتىلىق، دەۋلەت بۇنى قارشىلايدۇ. بۇ ئاشخانىلىرىمىزنى، ئۇ داستىخانلىرىمىزنى كەڭرى تىزىۋېلىپ، ئىسراپچىلىقتىن بەزى بايلىرىمىز، بەزىلەردىن قېچىشى لازىم. ھازىر تۈركىيەدە قېرىنداشلىرىمىز قانداق 12 سائەت كۈندە ئىشلەپ، ئەتىگەندە قوپۇپ بىر مەرجىمەك چوربىسى بىلەن پۈتۈن 12 سائەت ئىشلەلىسە، بىزمۇ بىر مەرجىمەك شوربىسىنى يەپ، بىر سۇيۇقئاشنى ئىچىپ، توغرىمۇ؟ توغرا. ۋەتىنىمىز ئۈچۈن بىر-بىرىمىزنى ھازىر بارلار يوقلار بىلەن پايلىشىش لازىم. توغرا. توغرىمۇ؟ شۇنىڭ ئۈچۈن ئەگەر بىز بىرلىك بولمىساق، ئاللاھنىڭ رەھمىتىنى ئۆزىمىزدىن ئۇزاقلاشتۇرۇۋېتىمىز. ماڭا ئەقلىڭىزگە كەلگەن قانداق بىر سوراق بولسا سوراۋېرىڭ. مۇ يەردە مەن بىر تەشكىلات رەئىسى بولۇپ كەلمىدىم. مەن سىزنىڭ ئاكىڭىز، چوڭلىرىمىزنىڭ ئۇكىسى. بىز بۇ مىللەتكە ھېلىقى رەھبەر بول، مېنىڭ شەخسىم، باشقىسىنى ئۇقمايمەن. مېنىڭ يۈسۈف يۈسۈفئوغلى بولۇپ شەخسىم، ئەگەر ئەزىز مىللىتىم، مىللىتىمنىڭ ھۇزۇرىدا مېنى لايىق كۆرسە، بىر خىزمەتكار قىلالىساق، بىر خىزمەت قىلالىساق، ئۇلارنىڭ ئاۋازىغا ئاۋاز قوشالىساق، ئۇلارنىڭ دەردلىرىنى ئۇلارنىڭ چىقالمىغان نۇقتىلاردا ئاڭلىتالىساق. غايىمىز ئۇ. بۇ يەرگە ھېلىقى بىر، مەن شەخسىمنىڭ تەشكىلاتى مانداق، تەشكىلات بولۇپ مانداق خىزمەت قىلدىم، شۇنى بۇنى ئاڭلىتىش نىيىتى بىلەن، بىر ئارىدا ئەمەس بىز. بىر ئاكا-ئۇكىدەك. بىز بىر ئۇيغۇر بولۇپ بىر-بىرىمىز بىلەن دەردلىشىۋاتىمىز. ئاز ئۆنجە ۋەتەنداش توغرىلىقمۇ گەپ قىلدۇق. باشقا سىگورتا ئىقامەت توغرىلىقمۇ گەپ قىلدۇق. ھازىر بىزنىڭ كەلگۈسىمىز ئۈچۈن ئەڭ مۇھىم بولۇۋاتقان، ياش ئۆسمۈرلەر ۋە بالىلىرىمىز. بۇلار ئۈچۈن، مەسىلەن، ئاتا-ئانىلار، ھازىر بەزى ئاتا-ئانىلار، جىق ئوقۇمىغانلىرى بار، مەسىلەن، قاتماللار بولىدۇ. مەسىلەن، قاتمال دەپ مەن قوپال دېمەك ئىستىمىدىم. يەنى بالىلىرىنى توغرا چۈشەنمەيدىغان ۋە ئارزۇ-ئارمانلىرىنى توغرا چۈشەنمەيدىغان، ئوقۇشلىرىغا چەكلىمە قىلىدىغان ئاشۇ ئاتا-ئانىلىرىمىز بار. ئۇلار ئۈچۈن نېمە دەيسىز؟ مەسىلەنكى، بىزنىڭ ۋەتىنىمىز ئازاد بولۇش ئۈچۈن بالىلار ئەڭ مۇھىم مەسىلە، شۇنداق ئەمەسمۇ؟ توغرا. بالىلىرىمىزنى ئوقۇتۇشىمىز كېرەك ۋە ياخشى ئادەم قىلىپ تەربىيەلەپ چىققاندا، پىلان، مەقسەت جىق بالىلىق بولۇش ئەمەس، ئاز بالاڭ بولسىمۇ، 10 بالاڭ بولسىمۇ، 10نىڭ بىرسى ياخشى چىقماي قالسا، پۈتۈن يۈزۈڭنى تۆكىدىغان بىر بالاڭ بولىدۇ. مەسىلەن، 10 بالاڭنىڭ بىرسى ياخشى چىقسا، سېنىڭ يۈزۈڭنى شۇ بىر بالاڭ كۆتۈرىدۇ دېگەن ئۇيغۇرلاردا گەپ بار، شۇنداق. لېكىن ھازىرقى ئاتا-ئانىلىرىمىز، مەسىلەن، جىق ئىشلارنى خاتا چۈشىنىدۇ. بالىلىرىنىڭ ئارزۇ-ئارمانلىرىنى قوبۇل قىلمايدۇ ۋە ئوقۇشلىرىنى چەكلەپ قويىدىغان ئىشلار بولۇۋاتىدۇ. مەسىلەن، تۈركىيەدىمۇ بولۇۋاتىدۇ. شۇنىڭغا سىز بۇ قانداق كۆز قارىشىڭىز بار، شۇنى سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئوقۇش مەسىلىسى بىزنىڭ ئۇلۇغ كىتابىمىز قۇرئانى كەرىمنىڭكى بىرىنچى ئايىتى ئوقۇ دەپ باشلايدۇ. توغرىمۇ؟ ئوقۇساق رەببىمىزنى تونالايمىز، رەببىمىزنىڭ ئۇلۇغلۇقىنى بىلىمىز، ئاشۇنىڭغا كۆرە رەببىمىزگە ئىتائەت قىلىمىز. ئوقۇساق پەيغەمبەرلىرىمىزنىڭ تارىخلىرىنى بىلىمىز. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھاياتىنى بىلىمىز. ئاسھابنىڭ ھاياتىنى بىلىمىز. توغرىمۇ؟ توغرا. ئوقۇغان ۋاقتىمىزدا بىر ئۆزىمىزنى يېتىشتۈرۈپ ھەم بىلگەن نەرسىنىڭ ئۈستىگە ماڭىمىز. ئوقۇماستىن ئەگەر جاھىللىق قىلساق، توغرىمۇ؟ ئۇ ۋاقتىدا بىز باشقىلارنىڭكى ھېلىقى دائىما ھېلىقى پىكرىنىڭ ئاستىدا قالىمىز. مۇتلەقا بالىلىرىمىزنى ھەر ساھەدە، بەش بالىمىز بولسا، مۇتلەق ئەلۋەتتە بىرسىنى تامام. بىز ئۇيغۇر مىللىتىمىزنىڭ كۆپىنچە ھەممىمىز قارىي قۇرئان، دىنىمىز پۈتۈن ئىنسانلار. ئەلۋەتتە قارىيمۇ قىلىمىز، ئەمما بۇنىڭ يېنىدا مۇتلەقا بىر ئۆيدە بىر بەش بالا بولسا، بىرسىنى ئالىم، دىنىي ساھەدە، بىرسىنى دوختۇر، بىرسىنى ئىنژېنېر، بىرسىنى باشقا كەسىپتە، بىرسىنى تۈججار شەكىلدە بۇ بالىلىرىمىزنى ھەر ساھەدە ئوقۇتۇشىمىز لازىم. ئىككىنچىسى، ھازىر 21-يۈزيىلدا ياشاۋاتىمىز. توغرىمۇ؟ توغرا. ھە، بۇ 21-يۈزيىلنىڭ تەرەققىياتىغا قاراپمۇ بالىلىرىمىزنى بۇ يېتىشتۈرۈشىمىز لازىم. چۈنكى ئابىيام دېدۇق، ئەلۋەتتە ۋەتەن بىزنىڭ قولىمىزغا كېلىدۇ. ھەتتا مۇشۇ مۇھاجىراتتا دەيلۇق، تۈركىيەدە يا باشقا ئۆلكىلەردە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىز بالىلىرىنى ھەر ساھەدە يېتىشتۈرۈپ كۈن كېلىدۇ. ۋەتەن ئازاد بولغان ۋاقتىدا ئۇ ۋەتەننى ماڭغۇزۇش ئۈچۈن مۇشۇ ئوقۇغان، زېھنى ئېچىق، دۇنيانى بىلگەن، ھەر ساھەدە ئۆزىنى يېتىشتۈرگەن ئىنسانلارغا ئېھتىياجىمىز بولىدۇ. بىر كۈن كېلىدۇ، ۋەتەن قۇتۇلغان ۋاقتىدا بىر ئۇ دەۋلەتنىڭ ھەيئىتىنى قۇرۇش ئۈچۈنمۇ ئوقۇش كېرىكىدۇ. ياساسىنى، ئانا ياساسىنى قىلىش ئۈچۈنمۇ بىر ئوقۇش كېرىكىدۇ. بىر دەۋلەتنىڭ ئوردۇسىنى قۇرۇش ئۈچۈن. توغرىمۇ؟ ھەر ساھەدە دۆلەتنى بىر مانادا، تولۇق مانادا ئوتتۇرىغا چىقىرىش ئۈچۈن مۇتلەقا ئوقۇش كېرەك ئىدى. شۇنىڭ ئۈچۈن شۇ بولۇش لازىم. بالىلىرىمىزنىڭ مۇتلەقا ئانىلىرىمىز، دادىلىرىمىز بالىلارنىڭ تەلەپلىرىنى بىر دوست بولۇش شەكلى بىلەن ئۇلارنىڭ دەردلىرىنى ئاڭلاپ، ئۇ بالىمىزنىڭ كۆڭلىدە قايسى ساھەدە ئوقۇش نىيىتى بولسا، ئاشۇ ساھەدە راھەت قىلىپ قويۇشى لازىمكى، كۈن كەلسۇن ئۇ بالا ئۆزىنى يېتىشتۈرۈپ، مىللىتىگە ۋە باشتا ئىسلامغا خىزمەت قىلسۇن. چۈنكى قۇرئانىمىزنىڭ ئەمرى بۇ. ئۇددۇل قۇرئاندا باشقا دەپ چۈشمەيدۇ. ئىقرا، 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 ئوقۇ، ئوقۇ، ئوقۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بۇنى ئۇلۇغ كىتابىمىز قۇرئان، جانابى ئاللا بىزنى ئەمر قىلىدۇ. ئۇنداق بولسا بىز جانابى ئاللانىڭ ئەمرىنى بىز يەرگە ئەكېلىمە دېسەك، بۇ ئوقۇ دېگەن ماناسىمۇ ئۇددۇللا قۇرئان ئەمەس. زاتەن پۈتۈن ئىلىملەر قۇرئاندىن چىقىدۇ. توغرىمۇ؟ پۈتۈن ساھەدىكى ئىلىملەرنى ئوقۇ. ئوقۇمىساق، ئەنە، باشقىسىغا موھتاج بولۇپ قالىمىز. توغرىمۇ؟ مەسىلەن، ھازىر پۈتۈن دۇنيادا، مەسىلەن، ئىشلىتىۋاتقان مانا مۇشۇ ئالدىمىزدىكى كومپيۇتېرمۇ؟ بۇنى، مەسىلەن، كاپىر دەپ تىللايمىز، تىللايمىز، ئەمما بۇنى بىز ئىشلىتىمىز. ئەگەر بىز مۇسۇلمانلار ئوقۇغان بولساق، باشقىسىنى تىللاشقا ھاجىتىمىز بولماتتى. ئالدىمىزدا، ئەنە، مەيد ئىن ئۇيغۇر دېگەن بىر ماركا بولاتتى، توغرىمۇ؟ ئەلۋەتتە. ھە، ئۇ بىر ماركىمىز، ئۇ بىزنىڭ پەخىرلىنىش شەرىپىمىز ۋە غۇرۇرىمىز بولاتتى. توغرا دەيسىز. ھەر مەسىلە سىلەرنىڭ بۇ تېلېۋىزورلۇقتا بىر ماتېرىيالنى ئالىمەن دېسەڭلارمۇ، باشقا يا قارىساڭلار تەككە، يا شۋېتسارىيەنىڭ، يا باشقا يەر، بىر يەرنىڭ، يا شۇنىڭ بۇنىڭ. ھازىرغا قەدەر مۇنداق قارىسىڭىز، تېخى شۇ ئىسلامنىڭكى بىر مۇسۇلمان ئۆلكىلىرىنىڭ ئۇدۇل ئوتتۇرىغا قويغان بىر نېمىسى يوق. بولمىسا بىزنىڭ كەشپىياتىمىز، قاراڭ، مەسىلەن، قەشقەرى مەھمۇد. توغرىمۇ؟ ھازىر پۈتۈن تۈركىيەدىكى بۇ سۆزلۈك كىتابلىرىدىمۇ دىۋانى لۇغەتتە تۈركتىن ئېلىنىۋاتقان سۆزلۈكلەر ئوقۇنۇۋاتىدۇ. مەسىلەن، بۇ ئىنگلتېرەدە ئوكسفورد ئۇنىۋېرسىتېتى مۇھىتدىن ئارابىنىڭ كىتابلىرى ئوقۇتۇلۇۋاتىدۇ. قەشقەرى مەھمۇدلار، ئەلىشىر نەۋائىيلار، يۈسۈپ خاس ھاجىپلار ۋە بۇلارنىڭ ھاياتىنى بىزنىڭ ئۇيغۇرلىرىمىزدىن، بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنى بىزدىن جىق باشقا مىللەتلەر ئۇلارنىڭ بىلىملىرىنى، زامانىنى قىلغان بۇ ئاراشتۇرمىلىرىغا قاراپ، ھازىر ئۆزلىرىگە بىر يول تېپىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇتلەقا بەك ئېسىل بىر بۇ نېمە بولدى، سورۇ بولدى. ئابىيام دېگىنىمگە ئوخشاش، ئەزىز مىللىتىمىز مەندىن خاپا بولمىسۇن. قۇسۇر بىزدە ئاساسەن. بەزى ئۇيغۇرچىدا بىراز مېنىڭ كەم تەرەپلىرىم بار. ئۇنى خاتا چۈشەنمىسۇن. ئىنشائاللا، ئىشلىرىڭلارنى تېخىمۇ ئالغا بېسىپ، كۈن كەلسۇن، ئىشتە بىزنىڭ دۇئامىز، نىيىتىمىز بۇ ئۇيغۇر تىۋىنىڭ تۈركىيەدىكى ئۇلۇسال بىر شەكىلدە كانال ماناسىدا بولۇشىمىز ئۈچۈن، بولۇش ئۈچۈن قولىمىزدىن كەلگەننى قىلىشىمىز لازىم. پۈتۈن ئۇيغۇرلارنىڭكى تىرىشىشى لازىم. يەنە ئاخىرىدا شۇنى دەپ قوياي. ئابىيام دېگىنىمگە ئوخشاش. شەرقىي تۈركىستان تۇپراقلىرى ئالىمنىڭمۇ ۋەتىنى، زالىمنىڭمۇ ۋەتىنى، بېشى يېپىق ئىنساننىڭمۇ ۋەتىنى، بېشى ئېچىقنىڭمۇ ۋەتىنى. يەنى توپيەكۈن ھەممىمىزنىڭ ۋەتىنى. توغرىمۇ؟ جانابى ئاللا بۇ تۇپراقنى بىزنىڭ تۇپراقلىرىمىز دەپ يارىتىپتۇ. شۇنىڭ ئۈچۈن مۇتلەقا باشتا كۆڭۈللىرىمىزنىڭ، كۆڭۈل دۇنيامىزنىڭ، يۈرەكلىرىمىزنىڭ بىر بولۇشى لازىم. مۇھەببەت، سەۋگىمىزنىڭكى، بىر-بىرىمىزگە قارىشىمىزنىڭكى سەمىمىي بولۇشى لازىم. سەمىمىي بولغان ۋاقتىدا مۇتلەقا جانابى ئاللانىڭ نۇسرىتى، ياردىمى بىز بىلەن بولىدۇ. ئاللا ئۈچۈن ئاسان. فەتھ سۈرىسىدە دەيدۇ، پۈتۈن يەردىكى ۋە ئاسماندىكى ئەڭ قۇدرەتلىك ئوردىلارنىڭ ئىگىسى مەن دەيدۇ. بىز ئۇيغۇرلار بولۇپ كۆڭۈل دۇنيامىزنى بىر ئارىغا كېلەيلۇق. قېرىنداش بولايلۇق. توغرىمۇ؟ توغرا. بىر نان بولسا بۆلۈشۈپ يەيلۇق. بىر-بىرىمىزنىڭ كۆز يېشىنى بىر-بىرىمىزنىڭ بىلەيلۇق. بىر-بىرىمىزنىڭ دەردىنى بىر-بىرىمىزنىڭ بىلەيلۇق. بىر-بىرىمىزگە ئاللانىڭكى، جانابى ئاللانىڭ ئۇيغۇرلارنى بىر-بىرسىگە، بىر-بىرسى ئامانەتچى بولۇپ كۆرەيلۇق. بىر-بىرىمىزگە ئامانەت بىز. شۇنىڭ ئۈچۈن بىرىمىز ھەممىمىز، ھەممىمىز بىرىمىز دەپ يولغا چىقايلۇق. كۈن كېلىدۇ. جانابى ئاللا شاماللار بىلەن، كەلكۈنلەر بىلەن، يەر تەۋرىتىش شەكلى بىلەن ھەر مانادا ئۇ ۋەتەننى، خىتاينى تېرە-پىرەڭ قىلىۋېتىشكە جانابى ئاللانىڭ قۇدرىتى يېتىدۇ، ئاشىدۇ. ئەمما بىزنىڭكى بىر-بىرىمىزگە بولغان سەمىمىيەت دەرىجىمىز بىلەن بولىدۇ بۇ، ئىنشاللا. شۇنىڭ ئۈچۈن بىزگە، بىزنى كۆرگەن، ئاڭلاۋاتقان پۈتۈن قېرىنداشلىرىمىزغا. ئەگەر بىر خاتا بولۇپ قالغان بولسا، بۇ قېرىنداشلىرىمىزدا بىر كەمچىلىك كۆرگەن بولساڭلار، دەرنىكىمىزگە كېلىپ، يۈسۈپ قېرىندىشىم، بۇ قىلىۋاتقان ئىشىڭلار خاتا دېمىسەڭلار، بىزنىڭ ھەققىمىز سىلەرگە ھالال بولمايدۇ. توغرا ئىشىمىزدا بىزنى دەستەك بەرمىسەڭلار، بىزنىڭ سىلەرگە ھەققىمىز ھالال بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىر-بىرىمىز بىلەن دەردلىشىپ تۇرماستىن، ئارقىدىن ئەمەس، ئارقىمىزدىن گەپ قىلىپ ئەمەس، پەيغەمبەر ئەخلاقىنىڭ بىزگە ئۆگەتكەن بويىچە، ئەزىز قېرىندىشىم، بۇ خاتالىقىڭ بار، تۈزەت دېسە، تۈزىتەش ئىمكانىنى بېرىش لازىم. ھازىر پۈتۈن دۇنيادا بىزنىڭ ھېلىقى ئۇيغۇرلىرىمىزنىڭ ئارىسىدىكى ئەڭ چوڭ نەرسە، بۇنى رەسۇلۇللاھنىڭ ھەدىسى، «الفتنة أشد من الزنا». پىتنە زىنادىن ئۈستۈن بىر گۇناھ دەيمىز. مۇتلەقا ئارىمىزدىكى پىتنىنى يوق قىلىشىمىز لازىم. مۇتلەقا جەم بولۇشىمىز لازىم. مۇتلەقا سىلەرگە ئوخشاش ياش قېرىنداشلىرىمىزغا پۇرسەت بېرىشىمىز لازىم. مەسىلەن، بۈگۈن كەلدىم، سىزدىن پەخىرلەندىم. ئاللا سىزدىن رازى بولسۇن. ۋە بۇ يەردىكى قېرىنداشلىرىمىزدىن. مانا سىلەرگە ئوخشاش بۇ ياش قېرىنداشلىرىمىزنىڭ بۇ ساھەدە مەن كۈن كېلىدۇ، ئىنشائاللا سىلەرنى تۈركىيەنىڭ چوڭ تېلېۋىزيونلىرى بولغان بىر كانال D'سى بولسۇن، CNN بولسۇن، NTV چوڭ كاناللىرىدا مەن سىلەرنى ھەر بىرىڭلارنى كۆرۈشنى ئارزۇ قىلىمەن. چۈنكى سىلەر بىزنىڭ ئۈچۈن بىر غۇرۇر، سىلەر بىزنىڭ ئۈچۈن بىر شەرەپ. ئەزىز مىللىتىمىزنىڭ ھەممىسى، كىچىكىدىن چوڭىغا قەدەر ھەممىسى بىزنىڭ ئۈچۈن بىر شەرەپ ۋە بىر ئۈستۈنلۈك. جانابى ئاللا بىزگە دەيمەنغۇ، دەرنەك باشلىق ئەپەندىلىك ئەمەس، بىزگە ئۇ مىللەتنىڭ خىزمەتكارى بولۇشنى جانابى ئاللا بىزگە نەسىپ قىلسۇن. يۈسۈف يۈسۈفئوغلۇنىڭكى تەلىپى ئاشۇ. بىر خاتالىق، بىر كەمچىلىك بولغان بولسا، ھەممىڭلاردىن ئەپۇ سورايمىز. ئەسلا بىزنى يوق قىلىدىغان نەرسە شۇ، كىبىر. بىر ئىنساننى يوق قىلسا، كىبىرلىك يوق بولىدۇ. جانابى ئاللا بىزنى كىبىردىن ئۇزاق تۇتسۇن. يۈسۈپ ئاكا، ئالدىمىزدىكى 19-چىسلا ناھايىتى بىر ئەھمىيەتلىك بىر پائالىيەت ئورۇنلاشتۇرۇپسىلەر. پائالىيىتىڭلار توغرىلىق قىسقىچە بىر چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. ئاللا رازى بولسۇن. بۇ 3-ئاينىڭ 19ى ئاخشام سائەت 7دە بۇ زەيتۇنبۇرنۇدىكى كونا بەلەدىيەنىڭ ئاق دېڭىز سالونىدا بىر پروگرام تەرتىپلىدۇق. بۇ پروگرامنىڭ ئىسمى بىرلىك ۋە قېرىنداشلىق كېچىسى. شۇنىڭ ئۈچۈن ئەگەر مىللىتىمىز ھەقىقەتەن كۆڭۈلدىن بىرلىك ۋە قېرىنداشلىق دېسە، ئەنە مىللىتىمىزنىڭ ئىستىكى، تەلىپى بويىچە بىرلىك ۋە قېرىنداشلىق كۈنى دەپ بىر كۈن ئورۇنلاشتۇردۇق. بۇنىڭ ئۈچۈن ئۇزاق كۆرمىسە قېرىنداشلىرىمىز بىر قېتىلىشىپ بەرسە، بىزنىڭ ئۈچۈن، بىزنى شەرەپلەندۈرىدۇ. ئۇ يەردە ئەلۋەتتە مىللىتىمىزنىڭكى ئارزۇ ۋە تەلەپلىرىنى ئۇ يەرگە كەلگەن سىياسىي مېھمانلىرىمىزغا تەلەپلىرىنى سۇنىمىز، ئاڭلىتىمىز. ئەينى ۋاقىتتا 18 مارت بۇ تۈركىيە جۇمھۇرىيەت دۆلىتىمىزنىڭ چاناققەلە ھەربىنىڭمۇ سوقۇشىنىڭ يىل دۆنۈمى. ئۇ مۇناسىۋەت بىلەنمۇ توپلىنىمىز. شۇنىڭغا ئەزىز مىللىتىمىزنىڭكى ئاشۇ كۈنى بىزنى يالغۇز قويماستىن، يىغىنىمىزغا قېتىلىپ بەرسە، بىزنى شەرەپلەندۈرىدۇ، بىزنى ئونۇرلاندۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. بۈگۈنكى سۆھبىتىمىزنى كۆرۈپ بەرگەنلىكىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. مەن رىياسەتچى مۇقەددەم ئوسمان.